هتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون ميرپور ماٿيلي مان، جتي شهيد صحافي نصرالله گڏاڻي جي واقعي جي جاچ لاء عدالتي ڪميشن جوڙڻ لاء صحافين احتجاجي ريلي ڪڍي آهي. صحافين شهيد نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري ۽ عدالتي ڪميشن جوڙڻ لاء پريس ڪلب کان ايس پي آفيس تائين ريلي ڪڍي. شهيد نصرالله گڏاڻي جي قتل ڪيس جي جاچ هلندڙ پوليس تي اعتماد ناهي، عدالتي ڪميشن جوڙي شفاف جاچ ڪئي وڃي، مظاهرين جو چوڻ آهي شهيد صحافي نصرالله گڏاڻي جي اصل قاتلن جي گرفتاري تائين احتجاج جاري رهندو، اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، ميرپور ماٿيلو ۾ شهيد صحافي نصرالله گڏاڻي جي واقعي جي جاچ لاء عدالتي ڪميشن جوڙڻ لاء صحافين احتجاجي ريلي ڪڍي آهي، صحافين شهيد نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري ۽ عدالتي ڪميشن جوڙڻ لاء پريس ڪلب کان ايس پي آفيس تائين ريلي ڪڍي. انهي حوالي سان تفصيل معلوم ڪنداسين، اسان سان لائين تي موجود آهي آواز نيوز رپورٽر لطيف وسير، جي لطيف ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري توڙي جو انهن جي قتل ڪيس ۾ عدالتي ڪميشن جوڙڻ جي لاء اڄ ميرپور ماٿيلو ۾ قلم ڌڻين صحافي اسد پتافي، خانپور مهار جا صحافي هوڏانهن ميرپور ماٿيلي جا سيد اشرف شاهه، ۽ برڪت ميراڻي، تاج ٽانوري سميت صحافين، قلم ڌڻين، مختلف قومپرست تنظيمن جا جيڪي اڳواڻ ۽ S T P vice chairman Jam Fateh Samejo, S T P جو حاتم شر سميت هزارين جيڪي نوجوان مختلف پارٽين جا اڳواڻ پريس ڪلب کان ايس ايس پي آفيس تي ريلي ڪڍي وئي، ريلي ۾ هزارين ماڻهو جيڪي اهي شامل هئا، انهن جو هڪ ئي مطالبو آهي ته عدالتي ڪميشن جوڙي وڃي، پوليس تي انهن عدم اعتماد جو اظهار ڪيو آهي، انهن اهو به چيو آهي ته 10 ڏينهن گذرڻ باوجود پوليس قاتل گرفتار ناهي ڪري سگهي، ايف I R جي متن موجب جن جن خلاف شهيد صحافي کي خدشا هئا ته اهي جاچ ڪٿان ڪري سگهندا ۽ ان کان پوء جيڪو آهي شاف شفاف عدالتي ڪميشن جوڙي وڃي ۽ ان جا قاتل گرفتار ڪيا وڃن، هي گهوٽڪي ضلعي جا قلم ڌڻي توڙي جو شهري سول سوسائٽي جا ماڻهن مطالبو ڪيو آهي سنڌ جي وڏي وزير کان آء جي سنڌ کان ته هي جيڪا عدالتي ڪميشن فورن جوڙي وڃي، 10 ڏينهن تائين گهوٽڪي پوليس اڃا تائين قاتل گرفتار ناهي ڪري سگهي، اڄ جي هن ريلي ۾ هزارين جيڪي نوجوان هئا قلم ڌڻي انهن به چيو هڪ ئي مطالبو آهي عدالتي ڪميشن جوڙي وڃي، اڄ واري احتجاجي ريلي ۾ خانپور مهر، جروار، داد لغاري، ميرپور ماٿيلو، گهوٽڪي، ڏهرڪي جا قلم ڌڻي مختلف قومپرست جا اڳواڻ توڙي جو نوجوان انهن پڻ اهو مطالبو ڪيو آهي ته عدالتي ڪميشن جوڙي وڃي ۽ جيڪا 10 ڏينهن تائين گهوٽڪي پوليس جيڪا جي آء ٽي جا جيڪي آفيسرز آهن انهن هن مهل تائين ڪو به جيڪو قاتل گرفتار ناهن ڪري سگهيا نه ئي جيڪا انهن تي جيڪو انهن تي ڪو عوام جو اعتماد آهي ۽ انهن ئي خلاف جيڪو آهي شهيد صحافي نصرالله گڏاڻي لکندو رهيو انهن مان ڪهڙي اسان کي جيڪا اميد آهي ته اهي شاف شفاف انڪوائري ڪندا اهڙي طرح ايس يو پي جو جيڪو اڳواڻ آهي ايس ٽي پي جو وائيس چيئرمين جام فتح سميجو ان جو اهو مطالبو آهي ته شهيد جي امڙ جيڪا فرياديڻ آهي ان جو مطالبو آهي ته عدالتي ڪميشن جوڙي وڃي اهڙي طرح اڄ هزارين جيڪي نوجوانن صحافين قلم ڌڻين گهوٽڪي ميرپور ماٿيلو شهيد نصرالله پريس ڪلب کان ايس ايس پي آفيس تائين انهن جو احتجاج هلندڙ آهي جنهن ۾ مطالبو ڪيو پيو وڃي ته شهيد جا جيڪي قاتل گرفتار ڪري عدالتي ڪميشن جوڙي وڃي جي. ٺيڪ آ اوهان جي مهرباني لطيف وسير اپڊيٽ ڪرڻ لاء.